السلام علیکم گائز، اڄ جتھاں اساں آئے ودے ہیں، اتھاں قریباً سمجھو ہک کھاوݨ والا پھل ہے۔ اے پھل ہے سٹرابیری دا، کیونکہ سٹرابیری جیڑھا ہے بھئی کافی لوگ پسند کریندن، تے ایں واسطے اتھاں کر جیڑھا ہے بھئی سٹرابیری دی اچھا خاصا کھیت ہے، بڑا لمبا چوڑا۔ تے اگر اساں ہک شے ٻئی تہاکوں ݙسوں بھئی ہک تیر نال اتھاں ݙو شکار تھئے پن۔ تے سٹرابیری دے نال جیڑھا ہے بھئی تھوم وی لوگ کاشت کیتی کھڑن ہینے وچ ہی۔ اے ݙیکھو، اے نال تھوم تے اے نال سٹرابیری۔ اے ݙیکھو سٹرابیری دا پودا، اے تھوم پے تھیا، اے ݙیکھو۔ تے اساں ایں ٹائم کھیت دے وچ ہی ودے ہیں، بائیک کوں اساں پچھاں کھڑا ݙتی ہے، کیونکہ ذرا جوڑ کے ایکسپلور کرینے ہیں ایکوں۔ تے اے کݙݨ تک تھی آسی، او وی تہاکوں ݙسینے ہیں۔ تقریباً 12ویں مہینے تک، فی الحال تاں 10واں مہینہ چلدا پئے، 12ویں مہینے تک اے مطلب بالکل تیار تھی کے پٹیجݨ پئے ویسی۔ تے اے اتنا پودا تھئے، ایکوں ہک مہینہ تھی ڳئے، ہک مہینے تک اے اتھاں آ پہنچے وے پودا۔ ݙوجھا ساݙے نال ہک بھائی اریں ہن، تنویر صاحب اریں، انہاں نال ہی سلام دعا کرینے ہیں، تھوڑی گپ شپ۔ تے اڳاں کیا کرنے، او وی تہاکوں ݙسینے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، شاہد بھائی، کیا حال ہے؟ کیا حال ہے سائیں، ٹھیک ہو؟ شکر اللہ، تساں سݨاؤ؟ آپ سیٹ ہو؟ زبردست۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑے ݙینہاں بعد زیارت کروائی وے۔ بس او وی اساں آپ کرݨ آئے ہیں، تساں تاں میرے خیال تے بھل ڳئے ہوے۔ صحیح، تساں اوندی چھٹی کیتی، اساں ݙسیا نہیں ویسے سپیشلی۔ نہیں تاں ہݨ پلان بݨا کے کنہیں بندہ ڄلے آندا۔ بس چھٹی، ساݙا وی موڈ ہئی بھئی چلو اڄ کنہیں ویسوں۔ صحیح۔ کوئی دربار شربار تے زیارت کرویسوں، جمعرات ہئی۔ ہاں ہاں۔ لیکن بس میرے خیال تے تساں وی آئے وے، جلدی اچ آوے۔ صحیح، صحیح۔ اساں ول پلان دربار والا تاں پورا کر آیا سے، میرے خیال تے تساں آہدے وے اساں دربار تے تھی کے آ چکے ہیں۔ ہاں ہاں، اساں تاں لا آئے ہیں چکر۔ جی سر، تے تنویر صاحب ہوری ساکوں ݙسیندے پئے ہن بھئی اے دربار توں تھی ہن، پچھدے ہیں انہاں کول بھئی کیویں ڳیا ہوے، کوئی پریشانی تے نہیں تھئی؟ نہیں، ماشاءاللہ، پریشانی جیڑھا بندہ نیک جاہ تے ونڄے، پریشانی تاں نہیں تھیندی۔ زبردست۔ ساݙی وی ہک خواہش ہے بھئی اوں دربار تے چاول ہوندن، جمعرات ونڄ کے چاول کھاسوں۔ زبردست۔ تے زیارت وی کریسوں ایں بہانے۔ ہاں ہاں۔ لیکن اوں جاہ تے ڳئے ہیں، ماشاءاللہ چاولاں دے اڳے ہک دیگ ہوندی، اوندی ݙو دیگاں آیاں پیاں۔ اچھا، واہ بھائی واہ۔ چاول ہی اساں رڄ کے کھادن۔ صحیح، صحیح۔ اوں بعد ول ساݙا مشن تھئے بھئی اڄ مولویاں دا اجتماع سݨنے، اتھاں محفل ہوندی ہے۔ اتھاں ونڄ کے اساں محفل سݨی ہے۔ اوں دربار تے؟ کالے والے تے؟ ادھر سائیڈ۔ اڄ؟ نہیں، نہیں، جمعرات۔ اچھا، جمعرات، صحیح، صحیح۔ واہ بھائی واہ۔ دربار تے تھی کے ول جمعرات اتھے ڳئے نا۔ صحیح، واہ بھائی واہ۔ اتھاں وی چاولاں دی تانگھ تے ڳئے، اتھاں چاول نہیں ملے، ول انہاں دے گنے چوری پٹے۔ او کھا کے تے گھر آ ڳئے۔ صحیح، صحیح۔ واہ بھائی واہ۔ آؤ وی واہ، تے تساں سݨی کیتے تنویر صاحب ہوراں the history جمعرات والی ݙینہوار دی۔ تے انہاں جیڑھا ہے بھئی کوئی گنے شنے کھادن، اوندے علاوہ کوئی چاول شاول کھادے نے۔ تے بڑا انجوائے کر کے جیڑھا ہے بھئی اتھوں انہاں نے ٹائم پاس کیتے۔ تے خیر، اچھی ڳالھ ہے۔ جمعرات والی ݙینہوار اساں، کیونکہ ٹائم ساݙے کول مختصر ہے، اساں تاں اݙے ڳئے ہاسے پھلاں والے باغیچے اچ، او تہاکوں ݙکھائے ہے۔ ݙوجھا او ہک بھائی کوں ملے ہاسے جیڑھا نشئی ہے، انہیں اپݨا انٹرویو وی ݙتا ہے، او وی تساں ݙٹھا ہے۔ تے خیر، ایویں ہی تھوڑی گپ شپ لیندے ہیں، اڳاں ڄلدے ہیں مزید، اتھاں ڄل کے تھوڑی دیر ٻاہنے ہیں، ول ݙیہدے ہیں کیا کرنے، او وی تہاکوں ݙسینے ہیں۔ گائز، اساں اتھاں ہی ودے ہیں ایں ٹائم۔ تے جیویں کہ تہاکوں پتہ ہے بھئی، ویڈیو وچ ہک ادھی اساں ڈیلی کوئی اچھی ڳالھ شامل کرنی ہوندی ہے۔ تے او اچھی ڳالھ اڄ ساکوں اے ݙسیسن تنویر صاحب ہوری۔ تے تنویر صاحب ہوراں کول پچھدے ہیں، انہاں کوں آہدے ہیں کوئی ساکوں سمجھاوݨ دی ڳالھ یا کوئی ایسی ڳالھ جیڑھی موٹیویشن یا مطلب کوئی ایہو جہی ڳالھ جیڑھی کوئی نہ کوئی مطلب ساکوں سکھا کے ونڄے۔ تو ایہو جہی انہاں کول ڳالھ پچھدے ہیں۔ اوندے بعد اتھوں کر جیڑھا ہے بھئی رفو چکر تھینے ہولے ہولے۔ ݙیہدے پئے ݙینہہ لہوݨ والا ہے، ساݙے کھیر والے دا وی ٹائم تھیوݨ والا ہے۔ تے سݨاؤ سر، کیا حال ہے؟ جی سر، تے ساکوں تنویر صاحب ہوریں ݙسݨ والے ہن کوئی وی ہک اچھی جئی ڳالھ، تے انہاں دی سݨنے ہیں۔ مزید جیڑھا ہے بھئی تساں سݨو تے ذرا غور و فکر وی کرائے، کیونکہ الفاظ بڑے قیمتی ہن۔ شاہد بھائی، اچھی جئی ڳالھ تاں اے ہے کہ تساں ساݙے کول پچھدے پئے وے۔ اے تاں نیک لوگ ہی ݙس سڳدے ہن چنڳیاں ڳالھیں۔ ہاں ہاں۔ جیڑھے اچھیاں ڳالھیں تے عمل وی کریندے ہن۔ اساں تاں ہک گناہگار جئے بندے ہیں۔ زبردست۔ شاید میرے خیال دے سارے توں ڳالھ کروں تاں پہلے اوندے تے عمل وی کرنا۔ زبردست۔ میکوں نہیں لڳدا کہ اساں عمل کریندے ہوں۔ سب توں پہلے تاں ساکوں اپݨی زندگی دے جیڑھا ساݙا وقت گزردا پئے، ایندے اتے غور و فکر کرݨی چاہیدی ہے بھئی اساں کیڑھے رستے تے ویندے پئے ہیں اور کیویں اساں وقت گزریندے پئے ہیں، کیونکہ وقت ساݙا مختصر ہے۔ وقت دے وچوں ݙیکھو، اساں صرف دنیا دے پچھوں بھڄدے ہیں۔ تے دنیا کٹھی کر گھنوں، کما گھنوں، اڳاں ٻالاں واسطے کم آسی۔ صحیح، صحیح۔ سب توں زیادہ امیر تھی ونڄوں۔ اے میرے خیال ہے ساݙے خواب ہن، کیونکہ دنیا ساݙی ہک خواب ہے۔ اصل جیڑھی حقیقت تے ساݙی زندگی ہے، او اڳاں دی زندگی ہے۔ تے انسان کوں چاہیدا ہے، محنت کرݨی چاہیدی ہے، کوشش کرے، اچھا وقت گھنݨ کیتے محنت کرے۔ سب توں زیادہ ڳالھ ہے کہ صبر کرے۔ بندے کوں صبر محنت کر کے اوندے بعد صبر کرے۔ صبر کرے۔ زبردست۔ کیونکہ جتنا صبر انسان کوں رنگ لیندے نا، میرے خیال وچ کوئی شے نہیں لیندی۔ زبردست، زبردست۔ اگر تساں صبر کول ہتھ چا گھندے وے تاں ول میرے خیال دے ترقی دے کوئی چانس کائنی۔ او گائز، تے اے تنویر صاحب ہوراں دا جیڑھا ہے بھئی الفاظ تساں سݨن، اے آکھݨا چاہندن بھئی سب توں پہلے تاں اساں محنت مشقت کروں، تے او کر کر کے ساکوں تھکݨا نہیں چاہیدا، ساکوں نال صبر وی کرݨی چاہیدی ہے۔ تے صبر دے بعد جیڑھا ہے بھئی پھل ملدے، او پھل یقیناً جیڑھا ہے بھئی بڑا انمول ہوندے وے۔ تے او ساری تھکاوٹ جیڑھی بندے دی ہوندی ہے بھئی مشقت آلی، او ساری تھکاوٹ لہا مریندے او پھل۔ تے اللہ پاک جیڑھا ہے بھئی او پھل اساں ساریاں کوں نصیب کرے۔ تے ایندے نال ہی اساں ڄلدے ہیں آہستہ آہستہ اڳاں دو۔ اے ݙیکھو، اے ساری بائیک کھڑی ہے، نال اے رستہ پئے تھیا۔ مزید تھوڑا جیہاں اڳاں ڄل کے ول گپ شپ کرینے ہیں۔ تے کیونکہ اتھوں عوام آوݨ ونڄݨ پئے ڳئے، تھوڑا شور جیڑھا ہے بھئی ویڈیو وچ، ویڈیو ڈسٹرب تھیندی ہے۔ تے مزید تھوڑا جیہاں اڳاں ڄلدے ہیں، ول گپ شپ کرینے ہیں، ول ڄلدے ہیں واپسی۔ آؤ گائز، ہݨ جیڑھی شے اساں تہاکوں ݙکھاوݨ والے ہیں، اے وی بڑی انمول چیز ہے۔ تے اے ݙیکھو، ذرا غور و فکر وی کرائے، کیا ہے؟ او سر، اے دھانیاں دا کھیت ہے۔ دھانیاں جیڑھے اساں سبزی اچ پینے ہیں۔ بڑا ہی لمبا چوڑا کھیت ہے۔ اے ݙیکھو۔ تے ایندی وی کمال دی خوشبو آندی پئی ہے میکوں اتھاں ہی بیٹھے بیٹھے ہی۔ اے رستہ اساں ونڄݨ والے آں اڳاں۔ تے اے کتھاں ویسی، میں تاں پہلی دفعہ ہی ویندا پیاں ایں رستے توں۔ ڄلدے ہیں، کتھاں ونڄ نکلدے، او وی ݙیہدے ہیں۔ تے مزید تہاکوں وی ݙکھیندے ہیں۔